اللہ شان اللہ نے نہ نوری نو دیونا ہے نہ ناری نو دیونا ہے نہ کہے پیغمبر خاکی نو دیونا ہے جڑا شان محمد رسول اللہ نو اللہ کریم نے دیتا ہے لہذا دنیا وچ پہ پا ونجے محمد دی موت وی بے مثال ہے تے کا پتہ لگ سی محمد دی حیات ہی بے مثال ہے اما فاطمہ خلیے سراندی محمد رسول اللہ دے او کے خلیے دیوا کرب ابا علاج جبریل ننا من جنت الفردوس ماوا وہ میرا با او میرا با شابا سی وا وا ربا جبریل نو سجے آویا تے دسایا ہن تو کدے امنا ہے او پرانے تو دائی آ گئے نی الا جبریل ننا من جنت الفردوس ماوا وا ابا اپنا ٹھکانہ تے جنت فردوس وچ بنا گیا ہے میں اجڑی تے روندی ہوئی نو چھوڑ کے لگا گیا ہے محمد چار حدیث سن پنجی سن گن دا آوے بے شک لکھ دا تے پچھے گھومڑ تو کیا تھا مقابلہ مولوی دا نہیں مقابلہ یہ ہے شان محمد دے وچ جو آکھے میں 50,000 دا تے اتنا دا انعام دینا انعام کیوں دینا انعام دینا آپ پین کے کھاون والا لوگ ہی جہان دا تو کیوں انعام دے سکتا علامہ صاحب وفات النبی جو چیلنج کرنے کیسے چیلنج کر دیں تو میں تھوڑا پڑے فاس نبی کو چیلنج کر کے خوش کر دے اچھا تو اجے خوش نہیں ہویا انشاءاللہ آج اٹھی سو تو انشاءاللہ اپنے وجود تے برا کوئی نہ سکے سیدھی گل کرو موت نبی وفات کیسا ہو جی ویکھنا ہے کہ محمد الرسول اللہ دی وفات نہیں موت جڑی ہے بہت شان دا کوئی مل سکتا ہے صحیح مثال اللہ پاک نے اپنی ذات بے مثل رکھی ہے محمد دی ہر بات بے مثال رکھی ہے صلی اللہ علیہ مائی صاحب آپ فرمان دیئے اللہ تیرا شوق کیتا ہے تو میرا بابا ادائی ٹر گیا ہے سلام اللہ علیکہ فی جنانی یو خالتوہا نعیم اللہ یزولو یو جائی چسلی زدگی ہے تو گیا پہ آئے محمد رسول اللہ یو خالتوہا نعیم اللہ یزولو جتے نری بہاری بہارے یہ کر گیا ہے بہشت برین دلدر تارا حل پیان انوارا جل پیان مہارا مر پیان اللہ پاک فرماندا چڑی جنگ نورانی نوشے دی ون ٹھکی باغ جنانی او ٹرٹ گئی تار بدر چورو دی باقی خالی ریا نشانی اللہ کرے فرماندا اتھے تمیاں جنجو چڑھ کے گئیں محمد رسول اللہ دے فوج دیاں اللہ جے شوق ظاہر کیتا ہے 70,000 فرشتہ اگوں ہے تے 70,000 پچھوں ہے 70,000 سجے تے کھبے ہے بہشت دے آلایا ہے نال مقام لائے کے زبردست کافور دے نسخے لائے کے آئے او جلے چڑھ کے گئے دھمالا پاندے او فرشتے گئے او بہار اجڑی پئی آئی جتھے بہشت محمد گیا تے بہار وس
نال بلایا بولو محمد شوق کر کے گیا تے اے جو تو کھلا نا جو اتھے جی لگیا تے اللہ کہ میرے کو جا کائی نہیں تھی ادا ہی جی دوں آئے اللہ تھر اللہ خلا نا تے شوق نال جو اللہ بولیں دا پہ ہے شوق نال محمد وہیں دا پہ ہے شوق نال فرشتے لائک وہیں دے پہن ادا کیا کہ اللہ تے میرے اتھے تیرے ٹکا ہوں دی جا کائی نہیں او وجہ چنگی جی دی جو اگے آئے ہیں تے مبتائی واپس لگوا تارے دل کے بنے گا میں تو نو آکھا میں فتوہ نہیں لے بھامے زندگی ہے میں کچھ نہیں آتا میری عادت ہی نہیں ہو میں تو گھیو دا گھڑا بن گیا تو آپ انصاف کر جڑا محمد کریم دی موت بھی کریں دا ہے توہین یا محمد حیات بھی کریں دا ہے وہ کافر نہیں تھا مسلمان کی نہیں اللہ دے پاک پیغمبر گئے معراج تھے